وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها وأشهدوا إذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد وإن تفعلوا فإنه فسوق بكم واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم. صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله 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 فخر الرسل محبوب خدا فخر الرسل محبوب خدا محمد رسول الله محمد رسول الله لا إله إلا الله لا إله إلا الله. आप जो आए दुनिया में कुफ्र की जुल्मत दूर हुई आप जो आए दुनिया में कुफ्र की जुल्मत दूर हुई नूर जहां में फैल गया नूर जहां में फैल गया सुब्हान अल्लाह सुब्हान अल्लाह
سبحان الله سبحان الله لا إله إلا الله لا إله إلا الله جب حشر میں نفسی نفسی کا ہر سمت عجب منظر ہوگا جب حشر میں نفسی نفسی کا ہر سمت عجب منظر ہوگا آئیں گے شفاعت کو اس دم آئیں گے شفاعت کو اس دم حبیب اللہ حبیب اللہ حبیب اللہ حبیب اللہ لا إله إلا الله لا إله إلا الله قرآن جو نازل تم پہ ہوا اعجاز بیان ہے وہ اس کا قرآن جو نازل تم پہ ہوا اعجاز بیان ہے وہ اس کا کفار بھی سن کر کہنے لگے کفار بھی سن کر کہنے لگے کلام اللہ کلام اللہ کلام اللہ کلام اللہ